जशन का जो मैंने रिकॉर्ड किया है वो सारा इसमें है, ठीक है। तो आपको काफ़ी मज़ा आएगा, अगर पसंद आए तो मेरे चैनल को सब्सक्राइब कीजिएगा, लाइक कीजिएगा और बेल आइकन को प्रेस करना मत भूलिएगा। अस्सलामुअलैकुम, वेलकम बैक टू अ ब्रांड न्यू व्लॉग। उम्मीद है कि आप सब खैर खैरियत से होंगे। अल्हम्दुलिल्लाह मैं खैर खैरियत से हूँ। आज 4 शोबान है, जैसे कि आपने पिछले व्लॉग में देखा है जिधर मैंने एंड किया हुआ है कि मैं उधर आया हुआ हूँ शोबान के जश्न के लिए। तो 4 शोबान है, उधर जा रहे हैं अभी जश्न का। जो सारी कवरेज करूंगा मैं आपको सारी दिखाऊंगा। लाइटिंग हुई हुई है, आतिशबाजी भी होनी है, अगर वो भी हुई तो वो भी करेंगे। लंगर न्याज किधर किधर है वो भी सारा आपको दिखाते हैं, सब कुछ दिखाते हैं। तो सबसे पहले हम जाएंगे लंगर न्याज की तरफ, वो आपको दिखाता हूँ। फिर हम जाएंगे, नहीं लंगर न्याज से पहले हम सारी आपको मैं वो देखूंगा, डेकोरेशन जिधर जिधर हुई हुई है, जो स्टेज बने हुए हैं वो दिखाऊंगा। फिर मैं लंगर न्याज की तरफ जाऊँगा, ठीक है। फिर वो भी आपको दिखाएंगे और आज कौन कौन से जाकर पढ़ रहे हैं, क्या क्या पढ़ रहे हैं, तो वो सारी कवरेज आज आपको करके तो दिखाऊंगा। ब्लॉग स्टार्ट करने से पहले आप लोग इसको कैसा है, अगर आप लोग नए आए हैं मेरे चैनल पर, अभी तक आपने मेरा चैनल सब्सक्राइब नहीं किया तो जल्दी से मेरे चैनल को लाइक कमेंट और सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना मत भूलें। तो चले आए, अभी जाते हैं जरी बाकी तरफ। ये अभी मैं जरी बाकी तरफ जा रहा हूँ, सारा तैयार हो गया, अभी स्टार्ट हो गए। तो सबसे पहले आप लोगों को मैं डेकोरेशन वगैरह दिखा देता हूँ, सारा दिखा देता हूँ। उसके बाद फिर हम अंदर जाएंगे, अंदर वाला स्टेज भी आपको दिखाएंगे। Oh, yeah.
حسین بادشاہ صدا بزدر کی صدا باد و شاد رہے مالک آپ کے رزق میں اضافہ ہو بہت خوبصورت پچھلے اگلے مائک سارے زبردست سارے غور کیجیے گا میرج کرے ہیں میری پاک مخدومہ فاتح شام بی بی فرمائے ہاں جیسے کیا کرنا چاہ رہے ہیں تو میرج کرے ہیں میری پاک مخدومہ یہی میری تحریری کی آبرو ہے تیرے نام سے ابتدا کر رہا ہوں پچھلے ہزار کے میرے ساتھ شامل ہو میں گیا میری پاپ تم یہی میری تحریری کی آبرو ہے تیرے نام سے صدا کر رہا ہوں یہی میری تحریری کی آبرو ہے تیرے نام سے میں سوچ رہا میں غلام مصرا پڑھنے اتنے منظر کیا پڑھنے بیٹھ کر رہا یہی میری تحریر کی آبرو ہے تیرے نام سے ابتدا کر رہا ہوں جڑا غلام مصرا پڑھ لگا میں سیدھے وچ اس مصرے تے تواڈے نوکراں نوں گولڈ میڈل عطا ہویا میں ہی نہیں آدا بھائی تسی کھلو جو لیکن بیٹھ کے پہلے نوکر دی گل دا پسند کرنے پھر پوانے میرے مالک میری مدد کرے میں علی بادشاہ دی اشتانی بیٹی دا اتنا کمال مصرا پڑھ لگا کہ شاید کوئی دیکھیے رات تو وہی دے گا نا جسے پتا ہے میں پھر کیا کروں
ترتیب کے مطابق اگلا قصیدہ موسم انسانیت کریمِ کربلا نوابِ کربلا شہنشاہِ کربلا سقی حسین بادشاہ نظر کروں پہلے مصرع پہ آپ کی دعوت دعا ایسے ہی چاہیے جیسا مصرع ہے تھوڑی مدد کریں ایک صلوات ایسی پڑھیں روح لگا کے آپ کو کسی طرح سنا اللہم صلی علی محمد وآل محمد انسان کی Yeah.
السلام عليكم.
ਮੇਰੀ
ہزار مجال ہزار مجال جنہ ہو تک میرے حق کی دوانی کیتی میں شعر پڑھنا چاہنا شعر پڑھنا چاہنا عالیہ سین مہینے دے دربار وچ آئے عالیہ سین فرمایا خاموش ہر شے رک گئی ہر شے رک گئی عالیہ سین فرمایا تساں بھول گئے ہو تساں بھول گئے ہو تساں بھول گئے ہو میں تم یاد کروا دے ماں کیڑی گل تو میں عالیہ سین فرمایا تساں بھول گئے ہو تساں بھول گئے ہو میں تمہیں یاد کروا دیاں کیڑی گل تمہیں بندے کی جشن منانا ہے جڑا بیٹھا بھی ہے ہاتھ نہیں چاہ سکے کیا کہنے جناب کیا کہنے مہربانی یاد ہمیشہ بلند رہنا چاہیے زندہ و سلامت رہو مہربانی حضور مہربانی کیا کہنے بھکاری اس معیار نو میرا سلام ہے آؤ رلا جی سانی اپنی زندگی نال وٹی حسین آئے ہیں اور ایک سایہ سلام اللہ کا کبریا دکھانے کو بھکاری آیا جی دی اذان تیرے ضمیر وچ سُتی ہوئی انسانیت نو جگا دے دے اس مؤذن ولایت نو حسین دے میرے کو لفظ نہیں کرا دے بابا جی جڑی مالک مینوں عطا کیتے تہاڈی امانت تہاڈے حوالے کر رہی ہاں ہر جشن وچ گل کیتی ایتھے وی کرنی ہے جیڑا ادھر کی وی اپنی موج چ رہے وہ اپنا ویکنا انجوائے کرے جہاں بندہ جھولیا پھیلا کے مرشد شاہ جی کو خیرات پینے آیا شیر وہ حوالے کر رہے سر چوتھ گل کری آ کر فرش زمین سے
جڑا تھوڑا میں آ رہے ہیں جو لوگ کھا رہے ہیں کیا بات ہے کیا بات ہے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد جیو جناب مالک اس معیار سماعت رس تو زیادہ بلندی عطا فرمایا نبی دین خدا دا کل انبیاء دا بن کے سہارا جو حسین آگے جیو بھکاری والے مہربانی مہربانی ہو زندہ باد نارا بھکاری والا ہے ہی نہیں مالک سایہ سلامت رکھا مالک سے تاری زندگی بچہ میں اتنی پڑاؤ چلی
पूरी की है। अब आगे आप पे है, आप लोग देखिए, एंजॉय कीजिए
برکت پسند آئے گی تو میرے چینل کو سبسکرائب بھی کیجئے گا، لائک بھی کیجئے گا اور کمنٹ بھی کیجئے گا، دیکھ کے بتائیں کہ آج کا ولاگ آپ کو کیسا لگا ہے، کیسا نہیں لگا، پسند آئے تو سبسکرائب کیجئے گا، لائک کیجئے گا اور اپنے دوستوں میں یاد رکھیے، کبھی کبھی دیجیے اجازت، ملتے ہیں کل ایک نئے ولاگ کے ساتھ، ایک نئے ٹاپک کے ساتھ، تب تک کے لیے اللہ حافظ.